بسم الله وولد ومنفس قدوس هذا أملاك أمين كرات عزتنا نبتي حتى بقطعنا أتينا الشيء قدامي تحتهم صوم انتي مالتي الشيء صوم انتي مالتي نزول حتى قدم لاسنا مجمرتا صوم زبل قلاوي ترجم كنرينا صوم مالت صوم كازبل نايجز جسي استرخوا خوينو ترجمو خا تحرم تخلكلا حدقه مالتي انتي مالتي نزبل جن بزح ترجم كانتلو كبزح جن مجمرتا صوم مالت منفساوي تقادلو كمنفساوي تقادلو حدا خوينو نسجا مالت منفساوي نسجا لوغام ايو نسب نحدا سب سبنوتو غوتيو منفسو زلم لملا سنقي كاب እግዚአብሔርካ ጸጋ ዝረخبላ ናይ መጀመርታ ናይ ወንጌል ስራሕ እዚ ጥራዩን አይኮነን ጾም ማለት ህይወት ማለት እዩ እዚ ማለት እቲ ናይ መጀመርታ ሰብ አምላኽና እቲ መጀመርታ ሰብ አዳም ማለት እዩ በመብልዕ ምኽንያት ሞይቱ ማለት እዩ እቲ ዳግማይ አዳም ዝኾነ አምላኽና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ካ ነቲ በመብልዕ ምኽንያት ዝሞተ አዳም ንኸድሕን በመጀመርታ ጾሙውን እቲ ናይ ህይወት ዝኾነ ትምህርቱ بمهار دحنا تفصملنا سلازي بمخنيات موت بلعي ناي موت مجمرتاي مالتي صومكا ناي دحنات مجمري እዚ ጥራይ ይኮነን ጾም ማለት ንእግዚአብሔር መፍቃር ማለት እዩ ከምቲ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 ነጊርና ዘሎ ተፍቁርኑ ተኾንኩምሲ ትእዛዛተይ ሓልው እዩ ስለዚ ንእግዚአብሔር ነፍቅሮ እንድሕር ተኾይና ትእዛዛቱ ንሕልወሉ ትእዛዚ ማለት እሺ ካላ ሕቶና ጾም አቤት ተጀሚሩ ጾም አቤት ተጀሚሩ ከም ተኸላትና እንፈልጦ በአቦና አዳምን بدينا هيوانن اب جنت استوعبتهم من مجمرات ازاز انتي نيران انتيلنا صوم يعني يرا جماري بام سرع صوم كاني ويتانان مدحنن يسوع كريستوس يو مالتي ماشي كان اسمعنا اشي ساسي تحطنا صوم نعنا كمل اسيات متن انتي زو ترجمه له حجسي كمل اسيات بفلي زباله مالتي اشي كمان ساعات بفلي زبالنا أنا صوم انتاي نعرضلنا نابتم أبنتاويان نايمن ساعات زغونو ثلاثة من ساعات نهكي زلنا نساتهم كا أنانيا أزاريا مسائلهم تنويت دانيال مرافع عسرته كاكل طو عسرت أخصاب ثلاثة زلنا حتى تملكتنا نساتهم بمصابهم كاوتهم كالوت من ساعات جزء بوريو ترى زبلنا سلازي بمصابنا هنا كبريو أنا هم من ساعات نسهنا كبري موغوسنيو نزيكا ليك قدس يارد وتمهروم لورازو صمونا بفلي زلخان عنا المنسيات صمونا كبرن ناي دنگلناها كبري امالتي اشي قصيل حتنا كندي عينت صوم علو صوم ناي قل صومن ناي ولق صومن إلنا أكلته يخفرو خلتلو مالتي أتي ناي ولق صوم حدا سب ورق صوم كوينو نعمنت بدرجة أبات نفسديو ويكاني سبعة كأت تدلي حدا سب صومو ناي ولق صومي مالتي كالا أي كاني ناي أواج صوم أب إزرا معرفش منت فقد عسران حدا كم زبلنا إزرا صوم صلاة كم زأوجه زي كم حزب كريستيان بحبار كوينا إنه صوم مالتي قلتله زي مالتي سنكاني الشيء قالي بسمعنا امين الشيء نصوم بخمية عقابة كنصومو علينا الشيء نصوم كباسن كبقمن رحقنا نفسنا قتينا أبقدم إግዚአብሔር بمنصح لبونا نصومو سጋዊ ጥራይ ብምጻም ዘይኮነሲ እቶም ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ገሊጾም ዘሎ ገላትያ 5:22-15 ዘሎ ማለት መንፈሳዊ ስነ ምግባር ዘሎ ማለት መንፈሳዊ ፍረ መንፈስ ቅዱስ ተባሂሎም ዘለው በፍቅሪ ብምጽዋት ንስተንሐዘኑ ብምብጻሕ
كوا حالفون تراي سجاو نحن نجورن هنا حدا سب تراي خمس مبلغ تراي استخل كلا صوم خطولة خلناها مهناتو زم زي أمن سوات وكاتهم نجزي أبير زي فولت وسواتون يصوميهم سلازي كم زي من حرتغنا نسجاو قط أباويكا نحنا قط أنا عبد على النمر نصوم كنا عليك إلنا سلازي نحنا كابز فليز ولا عيننا بمسام أزلنا بمسام كل نجارنا وسانتنا بمسام بفقري كنت صوم علنا صوبه الشيء الشيء قصيل حتنا صوم مسام قديت عادي ويس مرجع سلامته الشيء صوم كله كاب ود شوعات نلعل زلهم نخصوم نبي ترسانات إزازي كم زحلفونا أمنة أبوتاتنا نزي صومنا تكبروا بأبنات كوينهم ناوم هذا أبال بتكرسيان كأني بتكرسياننا زعززت لنا أصوامات أزازات كنفصم هاي معناتاوي قديتنا أيو أبنات حجي دخون مخنيات كله خون خاليهم حانتي تنسنتاليا وي هذا بحمام دخون انتلي وخاني زي بمسابات نفسي تزاربنا مسابات نفسي تزاربك تودو مالتي تعمل كلمة اسمعنا كلا مودعتها خاني صوم صمنا معنا نطمن عن بري نمان كلا سب استقم سي كان كلمة شيء نزي صوم كاني حجز كم كريستيان متنسي كنصوم قديتنا ايويلنا مش دوم هذا كريستيان مت ود شوعات لعل كون زي صوم سب كان انت بركه እሺ كم تخجلت أنا هاي صوم مالتي نجرجن مجمرتا تقوم صوم كردا الله كم مهار الله مالتي نزلنا يتقوم صوم نهر تترديها أي صوم يزبل كريستيان كله نايك اللي مالت ولا تحسن مسئ نجرجن صوم تقوم كردا الله دحريها صوم مسام تراي كس مالت صوم صيمو برخت كم زركبك ما صقاهم زوهب كرد الله دحري زي صوم نحرت خوينو كم مصحف قدس بلنا فلايكا نسرعات مصحف فتح نجسنا مالتي وزي صوم بصوم 4 ربع بصوم 4 ربع وعرب لما كنا كان يتمتر ما ارجو ولا اما كنا مؤمن حزباوي يتفلط مزمو ازنتاي مالتي حدا أملاخنا المدحنا يسوع كريستوس بصوم 4 نعنا ندحنا تيلو أبز صوم صلوت زي صوم كان دحته هونو كاب كهنوتو يمتر مؤمن دحته هونها كاب أمنو كاب حزباويان يفعل يزبلنا سلازي حدا سب قد يتاخصوم زلو ايو أبز صوم مالتي سلازي نصوم تردي بزبا دحريها ሃይማኖታው ግዴታ መሆንها ጾም አለው እንተ ዘይ ኮይኑ ከመጽሐፍና ዝልና ንፍርተ ሆይኑ ግን እነዚህ ዝመስል ምክንያቱ ጾም ጸሎትን ኣብ እግዚአብሔር እሴት ከም ዝረክብ ክፈልጥ አለው እሺ ጣዕም ጾም እንታይ ጣዕም ጾም ብዙሕ እዩ ካብቲ ብዙሕ ግን ብውሕዱ ንርኢ ከለና مزمر داويت معرف ساسان شوعات ساسان حمشة فد 13 كرر خلنا داويت نتاي بلنا بصوم نفسي قصعكو يبلنا صوم بمصامنا كم مكره حطيات كم مسرح يدحننا كم ابنت سبانا نو كرنا خيلينا الصوم بمصاوم كاب طفات كم زدحانو نري كالاي دماني صوم بمصامنا سغانا نفقت نفسنا خاني نمقتا يطقمنا كم أوين صوم مس إجزابير زمدنا كلوانا وين مس إجزابير كن قرارب يحجزنا بصوم كأني انتهي بلنا وانجيل ماتيوس معرف حمشة فقد شدش زلهم زتأمين سي من تصدق مالتي كتأبون كم أوين صبوا يوم لنا وانا بصعان يوم يبلنا مالتي قال هو يسمعنا سغاوي طعمታት ጾም እንታይ እዮም ጾምታቱ እሺ ስጋዊ ጣዕምታት ኣዝዩ ብዙሕ ነገር ግን ዝተወሰነ ንምጥቃስ
መጀመርታ ስጋው ጥቕሚ ንሓደ ሰብ ጥዕንኡ ሓሊኑ ክኸይድ ይሕግዞ ማለት እዩ ምክንያቱ እቲ ናይ ነፍስን ስጋን ዝኾነ ኣምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንዓና ክጥዕመና ስለ ዝኣዘዘልና ስለዚ እግዚአብሔር ከዓ ብጥዕና ክንነብር ስለ ዝፈቅድ እግዚአብሔር ዝኣዘዞ ሓኻይ እውን ካብ ዝገይሮም ንሕና ክብደትና ማለት እዩ ክብደትና ብዝግባእ ጉቡእ ንክኸውን ካብኡ ካብ ዝተፈላለዩ ሕማማት ንኽንድሕን ጾም ስጋዊ ጥቕሚ ኣለዎ ንኣብነት ካብ ደም ብዝሒ ካብ ካንሰር ብፍላይ ካብ ዝሎሙ ግዜ ጎይኑ ዘሎ ሕማም ካንሰር እዩ ነዚ ምክንያት ካብ ዝተፅለስ ዘይምፃም ዝስኢልካ ዝረኸብካ ምብላዕ ምዃኑ ተበፂሑ ለማለት ስለዚ ካብ ናይ ጨጎራ ሕማም ጨጎራ ልዕሊ ዓቆኑ እቲ ዳይጀስቲቭ ሲስተም ተባሂሉ ስርዓተ ምሕቃቕ ምግቢ ልዕሊ ዓቆኑ ምስ ተመገበ ሰብ ይሓምም እዚ ናይ ሕማም ካብቲ ዓቆኑ ስለ ዝሓልፍ ነዚ ከዓ መጽሓፍ ቅዱሳዊ ንሕር ክንሪኦ ንሕርተ ኮይና ያዕቆብ በልዐ ወጸገበ ወረሶ ለግዚኡ ያዕቆብ በልዐ ጸገበ ኣምላኹ ካረሳ ብለና ስለዚ ስጋው ጥቕሙ ንኣምላኽካ እውን ኣይትርስዕን ኢኻ ማለት ስለዚ ብዙሕ ጥቕሚ ኣሎ ብሕፅር ዘለ ግን ነዚ መስል እሺ ቃል ሕይወት ተስማዓልና እሺ ኣብ ጾም ክንገብሮም ዘየብልና ነገራት እንታይ ኣብ ጾም ክንገብሮም ዘየብልና ነገራት ኣብ ጾም ክንገብሮም ዘይብልና ነገራት ቀደም ቀዳድም ካብ ጡላ ዝኣምሰሉ መግቢ ከም ስጋ ፃባ እንቋቑሖ እዚ ክንቆጠብ ኣለና እዚኦም ማለት እዩ ካልእ ከዓኒ ናይ ኣፍካ ጥራይ ዝጾመሲ ኣይከነጾም ከምቲ ዝበልካ ቀዲምካ ዋላ ኣዕንትና ክጾም ኣለዎ ካብ ሕማቕ ምርኣይ ክንቁጠብ ኣለና ክንክልከል ኣለና ከምኡ እውን ካብ ሕማቕ ምዝራብ ኣፍና ካብ ሕሜታ ድዩ ካብ ባእሲ ምፅራፍ እዝንና ከዓ ካብ ሕማቕ ምስማዕ ክንክልከል ኣለና ብዝተኸኣለ መጠን እቲ ፅቡቕ ክንገብር ከነንብብ ዝኾነ ዝስማዕና ቃል ኣምላኽ እውን ብዛሓሎም ብውሕድ ዝበላ ኣብ ጾም እዚኦም ክንገብሮም የብልና ተኸኣለ ከዓኒ ናብ እግዚኣብሔር ዘቕርቡ ነገራት ክንገብር ኣለና እሺ ቃል ተስማዕና ኣሜን ብጾም ጽድቂ ኣሎ ዶ እሺ ብጾም ጽድቂ ኣሎ ብጾም ጽድቂ ኣሎ ዶ ንብል ብርግጽ ኣሎ ነገር ግን ብጾም ጥራይ ጽድቂ ክንብል ኣይንኽእልና ምክንያቱ ጾም ጥራይ ጸይምካ ስጉእን ደሙን ዘየብሉ ብናይ እግዚኣብሔር ምሕረዳ ንጸድቕ ዳ እምበር ጾም ጥራይ ብምጻምና ክንጸድቕ ኣይንኽእልና ነገር ግን ጾምና እቲ ክርስቲያናዊ ዝኾነ ስነ ምግባር ብምግባር ብምትግባር ከምኡውን ስጉእን ደሙን ብምቕባል ትሩፋት ምግባር ብምሕረት እግዚኣብሔር ንጸድቕ ማለት እዩ እሺ ቃል ሕይወት ተስማዓልና ደቆን ሓወይ ኣሜን ሆይ እሺ ዓመት ክንደይ ኣጽዋማት ኣለዋ እሺ ኣብ ዓመት ከም ኩላትና ንፈልጦ 7 ናይ ኣዋጅ ጾም ኣለዋ እሺ ናይ መወዳእታ ሕቶናኣ ኣብ ጾም 40 ክንደይ ሰናብቲ ኣለዋ እሺ ኣብ ጾም 40 8 ሰናብቲ እየን ዘለዋ ንሳተን ከዓ ዘወረደ ማለት እዩ ዘወረደ ቅድስት ምኩራብ መጻጉዕ ደብረ ዘይት ገብርሄር ኒቆዲሞስ ሆሳዕና ማለት እዩ እሺ ቃል ሕይወት ተስማዓልና ዲያቆን ሓወይ ኣሜን ኣሕቢር ቃል ሕይወት ተስማዓልና ኣሜን ወስብሐት ለእግዚአብሔር